گیشیں سرپدی واستہ کیچ ءِ بیورو چیف ماجد صمد ہمراہداری کنگ ءَ۔ جی ماجد۔ جی بانک، چونکہ دا تربت ءَ ہوار سرجمیں مکران ءَ کہ سے روچیں کہ ہور یکشلا بندات بوتا، تو اے ردا تمپ ءَ ہم دو روچیں کہ اودا باز ہور بوتا، ہور بوگ ءِ سوب ءَ چہ تمپ ءِ دمگ گومازی ءَ ہما کہ نہنگ کوریں کہ نہنگ کور ءَ آپ آورتا و زی بیگہ ءِ ٹیم ءَ کساس 5 بجے ٹیم ءَ کہ تمپ ءِ دمگ ملاٹ ءَ چہ دازن ءَ یک پک اپ گاڑی پیداک بوتگ کہ آئی ءِ تہا یک فیملی بوتگ و آ سور ءَ چہ واپس پیداک بوتگاں کہ گاڑی اناگت ءَ ہما نہنگ کور ءِ تہا پستا و پدا اشی کہ آپ ءَ برتا۔ نوں دمگ ءِ مردماں آ سرپد بوتگاں، اتکگاں، گاڑی ءَ را کشتا، گاڑی ءِ سواریں مردم بھی کشتگاں۔ بلے یک گونڈوے کہ آ 2 سال ءَ گونڈوے، 2 سالے بیتیں کہ امیرہ عثمان کہ آ آپا برتا ہو، مرچی دومی روچا ہم تنی وھدی گونڈوے انگتا حال نیست انت۔ تو اے ردا مقامی مردمانی ہمے گوشگ انت کہ گاڑی کہ آپا برتا فیملی، بلے انتظامیہ را تمپ ءَ سرپد کنگ بوتا، تنی وھدی ساڑی نہ بوتا و پدا علاقہ مردماں وت وتی مدد ءَ وت کہ اشاں کشتا۔ و پدا مرچی صبح ءِ سرا انتظامیہ بس اتکا جائزہ گپتا، بلے پی ڈی ایم ءِ نیمگا چہ، تمپ انتظامیہ ءِ نیمگا چہ تنی وھدی گونڈوے درگیجگ ءِ حوالہ ءَ ہچ وڑیں چست و ایر نہ بوگیں۔ البتہ تو دازن ءِ جندے دمگ ءِ مردماں آیاں کوتا کور آورتا و گونڈو ءَ را درگیجگ ءِ جہد بوگا انت، بلے تنی وھدی گونڈوے انگتا ہچ حال نیستیں۔ و البتہ انو 2 بجے ٹیم ءَ کہ گونڈو چارگا بوتگ آپ ءِ تہا چہ کہ آئی ءِ جیکٹ دست کپتا، بلے جند ءِ انگتا ہچ حال نیست انت۔ باز منتوار تفصیلات دیگ ءِ واستہ ماجد صمد۔ کیچ ءِ بیورو چیف ماجد صمد مارا اے استیں سرپدی ءَ دیگ ءَ کہ کیچ ءِ دمگ تمپ ءَ نہنگ کور ءَ گومازی کراس ءِ سرا گاڑی یے کہ آپ ءَ برتگ، اے گاڑی ءِ سواری استیں سوری فیملی بوتگاں کہ یکے کہول سوریا چہ آیگا بوتگاں کہ ایشیانی گاڑی پدا کیچ ءِ دمگ تمپ ءَ نہنگ کور ءَ گومازی کراس ءَ آپ ءَ برتگ اور وہدے کہ یک چکے آپ ءَ برتگ اور انگت ءَ آئی ءِ شوہاز برجائیں۔ پی ڈی ایم اے، ضلع انتظامیہ چونکہ ماجد صمد مارا تفصیلات دیگ ءَ کہ استیں آیاں جوانیں گامگیج نہ زرتگ۔ وہدے کہ میتگ ءِ جو مردم آں، آیاں وتی مدد وتی تحت استی، آ چکے شوہاز برجائیں، بلے انگت تک چک استی درگیجگ نہ بوتگ، چک استی آپا برتگ اور چکے انگت تک شوہاز برجائیں۔